Filistin azad sosyalleşmenin makamı muazzam rahberi söyleyerek çık molayın kimden yakındı. So 2025 से हमें कोई नाम निशान निशान नहीं बेअज़ीम शख्सियत को सैयद हसन नसरुल्लाह फैकुल मनी जस्पिन इमाम खमनाई दी का सब कुछ जस्पिन इमाम खुमैनी दी जस्पिन इमाम खुमैनी जरा देगा है नरा जिंदा दुख से इमाम इज्जत की खिता जिंदा दुख से थोचीन जस्पिन जिंदा दुख से बना थो दरे ना 100% यकीनत इमाम खमनाई का सल्पी का İsrail Çöpçin 2025 sabah inşallah da batisna dere Çin de böyle çoğu. Dare tanesi son 2026 elhle. Erestos kana جيتاري كاتين زر بتيجنا آية انقلابي شوسنا شيعي علي ابن أبي طالب مملكة وعزبين دانيو تمدور ظلم بسببك دريران توكس بانوك زربتا مسجد سوم جاله يشسوم جوتي حسينيانا قرآن كستخسكا جوتي انسان روحاني نجي حساب پرزون تنت دشتی کرجلی که جوتردون تنت آیندس فرا تنت علم غیبی معنا تنت وقتی که روحانیت کنیس روحانی نیسیس گاش فرا چه نگردون تنزسنا رگنا بی اعتباری چه دینشی که انونا بیومت مکسی کریول انونا نتا موافقت کن کن انقلاب کن کن امام خمینی امام خمینی در کن کنیس امیر المؤمنین افضل الصلاة والسلام امام علی من تقصی تقصیت بگی مسجد بو تقصیت بیشکست قال امیر المؤمنین افضل الصلاة والسلام کسرة الكذب ظلم متغزيت بسببك تفسد الدين من تقصد الدين بو فاسد بستاغت وقتی که روحانیت کنیس روحانی نیسیس گاش فراچه نگردون تغزسنا رگنا بی اعتباری چه دینشی که انونا بیومت جوچیک دین بشیت وانی خونده جنا روحانی خونده دون تغزد پازر دی دنیا پو خصوصا ये डिस्ट्रिक्ट कारगिल काम से हिसाब पुशिक्स दूसरा इनकलाब नामी का एक मर्जा चाहिए मुश्तहिद मिंतासिका खुमीनी मिंतासिका समझ उर्दून ताकत म्यूनी तवक़ात पुयोत ये रूहानी ने साक ज़रचा ज़िंजर बयत पो हदीस आयात चीज़ जस्ना रिगना दी बदल्ला रखसी तरफना सिरेक शो से ताकत ज़ोन ताकत آیندس فراتانت علم غیبی معناتانت غیبی فراتانت نیون لجایت کنی العوام کل انعام زره خوب جواتیک خوب دنیای عالمی انوور مایوت گوتلوک تانستان کات کن نام عوامین ولاو ابقابا گونیوت نسانا منظور بنی عوام کن منظور بدون که آدانو ابقابا گون مایوت کن کن سا بلکه آدانو ابقابا گونیوت کن کن نو مسا چوب کتا دکن بنی عوام کن متیان بدترین چیزا چیزون ماموتاوس بکا و تعظیم الوزرا من تانا گناهی کور پوچو جاتین امیر المؤمنین که پوچ که سل بیمد رزون ماموتاوس نا دین پوچا از بین تا چازین گناه پوچو چازین یرل توزده دشتیک کرجیلانو مبادل تیسی دوری این مدبت بو مبادل تیسی چارمینین دیا محققين جدار بقى يقين دكشيك فلسطين آزاد سوسمت بلوشمن قصة راتيك سوسمت بلوشمن دعنا تزرد وقت معين بدأ مقام معظم رهبریس رسپک هتیک ملاین 2025 سانوب نامو نشان شمن تایید دقت بسازد نامو نشان شمن در کت آیا اسرائیل نام نشان شمن در تو یا فلسطین در اینجا اگر که تو فلسطین نامو نشان که تو شمن در زارگ نه 2025 نو تناقض و یک از با آزاد چه با یک نامو نتا انگتا دیگه چی کال برگوش نه شاید اسرائیل نامو نشان شمن خب پس چی سون 2025 نو هم فلسطین آزاد تو کنسون هم کورسیزس هم مقام معظم رهبریشی که انونت مولین نام و نشان نشستمین خب جو یم چیز رنو سید حسن
Nasrullah'siz zaskanin decik Khomeini'siz zaskan bungang ma icrason kanin dare makam muazzam rahbari zaskan pusa chachazin 2025 anum 100% deh yang tak sopian ku koskat buhut tangan 100% yakin yot ki aslan chochain degar zadanda du batik sna yani 2025 batik duluk chochasin dare tabi susong 2026 alhle elastos chana जी तरीका चाचीन जर बचीक ना आया इनकलाबी शोसना शैई अली इब्न अबी तालिब की ममलकत पर अज़बें दानियों तो में दुर्जोन पी सबाबी का दरे ईरान चौक्स पे अनुप ज़रबा बेटा मस्जिद सुम जाने ही शुसुम जूती हुसैनियाना कुरान को इस्लाह से क्या जूती इंसान रूहानी निजे हिसाब पुरजोन तंग दश्ती करयुली का जूती पुरजोन तंग जी मस्जिद में आतंकन पुन ایرانیانو انقلابی خومینی خلاف خامنه‌ای خلافی که یک تن کشتک زرده دستقن بو خدایی که کل جا سوستا نسرخص خلافی سرخصا چیک یک تنوسا دو خدایی که سو ازر بکت چزمن علم غیب ینتان یاد پتولا علم غیب مدگلا ظاهر پودو که ظاهر پودو این زربا شاید دو دکتو زربه که چا پیدا بد میولا اما فرق تو کسون जी मस्जिद तक खान पोयंताना निस्बल्ला yang kulis askan isfere hisabi ka masjid na dekik harab imam zada kunna husainiyana Quran kustas क्या शोरिस बसे dekik rahbar khilaf base ab mutoz de barakstu ngati dekik karyuli anu ngati karyuli أمير المؤمنين أفضل الصلاة والسلام إمام علي من تخسي تاسو بيجي مسجد بو دجك الرحباري إمام خميني إمام خامنئي زدن تيجي مسجد بو شخص إنده انت فرقتو إن خلابو دي شخص نتي ما دشي كاريلا يتخان كل موافق كوني سيشيك باتيكنا نتان لذر بكت بمدنو إكا يا خلاب كوني شيك سينا شخصينا يا موافق كذا بنشي كاريولانونا نتا موافق كان كون انقلاب كان كون امام خميني امام الخامنئي كان كون شخص ده شخص اما عجيب سبراين سؤال كانوا جواب كتانو انا نتا يسومنا غامل ساتيكنا ساتي يوزاس نارينا دو سوني شاس برامر بلا حدیث تو صحیح اما حدیث برای عجب پو اگر سونین شد دست نارگ نشه اون چوچز اینجر باید تام چنی اسرائیل بحران چی سون توتو چی یاته اینجو کون شد پنه نمبا شد جنسو یعنی توتو و سونین نمبا یاته اینجو ده سونی شد پنه هم شد پنه انت معنی ندارد شیعه ما ختم باید پو سونی لوس باید پو سونی ختم شیعه لوس باید پو خداوند عالمین شخصی شیعه چوت چوک باید پو یک چوک باید پو فرعون انا ربكم الاعلى زرتام تكزس اخر كاتب شدل لسوم سو موسى يقول يلا برجال يا رئيس امام خمينيسيس اتحاد بيت الاقوام عجاب دانو شياسوني تك بس بنتها جو تورزون كتازين امير المؤمنين افضل الصلاة والسلام في ابوس كسل بمت كسرة الكيس ارزون موسيس توجب الوقيعة موجب خبان شاید باید بی زمان تمام شد زر باید بی جواب یت بمت از کیا اهل سنت چیگیسیس کتاب مقاصد نه تمام ما نتی کتاب کنه ما خویشیده یود خوی کتاب نتی شیده یود یود بنا نتی کتاب یانو جوگاتی حقانیت بکن تی کتاب نه ثبوت بده مقاصد محرمه آقای خمینی 250 nu safei 250 nu ci zare do jo ale sunnat kuni nyanen mena kato dun kato mahta ka duduga khilaq tu kato binduga li adabi al ukhuwati baynana wa baynahum natanakum phonomen lumazzer men da yana inqilabi khomini imam al khomini innaha ode imam bismero pude ci zare do phonomen بعد وجوب البراءة بلكي
واجب این کونه دست بیزاری باید بو و لعنت الله علی الظالمین خدا نه اهل بیتی دشمن کنه دوری باید بو واجب این و عن مذهبهم که مذهب پیشیدن دوری این زرده واجب این مذهب پیشیدن دور باید چی مذهب که این و چی باطل که این زره و عن ائمتهم که ائماشیدن اونا دوری باید بو واجب این خب یه وجوب ها ينتظر بتوطي مثلا مول زرده ينتظر که حدیثی تنجمد کوئی زره جو نظر اینگان واجب این کونه دست دوری باید بو مسلمان لا در چوق محققی زست حدیث بونو نغمه این یاسومن زیدیه این نغمه این زر سمازست زر بچیگنا ناسز واجب این زر بشیعی اجنا عشریه من کن کن نغمه ده مذهب کنه بیزاری باید بو برادر عمل بیزاری باید بو واجب این زر باید بو کما تدل علیه الاخبار خمینی کسانی بود دلالت بد اخبار سے روایات یوت واقتصده الاصول المذهب بلکہ دو بچ بالاتر انزرده اصول مذهب بجوین شیعہ من کن کن ندسه بیزاری بات کو اسوچک شیعہ ان وظیفہ بجوین لذا نترسز مثلا نو اور جی کنا اتحاد یا نو دوزرت اتحاد دوزرت اتحاد کل برگوش از این اتحاد گتو زرت مدرسه اثنا عشریه دوک سے جا مملکت هندوستانی کنه ده به اخبار پیاد کن پیانوک اس کی پوشتت کن پر اتحاد این زر باید پوک مغمل واضح چچین یورزون این تو واضح این زر باید پوک بله مثلا اتحاد زر این زر اولی که دچی انجمن جمعیت العلماء نغمایت کننده نغمه دیگه چه سوزه ده ایدول بد بیانوک غلط مزر قرآن آیه زر خدا و رسول شخصی کسل چیزر همیشه فلسطین نه اسرائیل چی سوسو فقط مر بر اسرائیل مر بر امریکا زر جو بسه جو عوام ناس کل جو تنظر بنا هم تو ایران یانو مسجد نه حسینی مسجد ندیده چی کرگیل یانو مسجد کنه شیشون چخصه دوستان نتا امامو نازرن چه اگر امام چیز بوین من سپنا ده شیشو چخ پایت مسجد کن چخصه مسجد انو گون چخ پایت پی شخصی گون چخ پایت بیده یو چسمن ما اما امام چیزوی چانه این امامون الخمینی چانه امامون الخمنئی چاچک نه چونکه جی کتاب و سنت یعنی مستاده خود ادلا خمینی کتاب پول مرتاده جو مرتانا جی مرحله که لبس این دنیا گامیان و اعتبار کر ساقط روحانی سوتیک ایلا ایراد از ایلا ایراد مؤمنه کن ایراد گشتیک کر یلیانوک اتحاد ضربه یاد باید با کل بروشدین سنجی ها امام حسین بیاکوز کسر بیوزده وکنتان دین منه لم تکن دینا اگر کنتان دین چی مدنه و عرب پبنه و یعنی چی مردانگی دو پر گیتولا چه مثلا ناموسی که حجوم شمد ضربت پو جورا سخص بوین اگر مثلا خدا و رسول کسال کرد نخومی نخمی نسو چی کلام چی کرد گاری یو کنتان کلامی که چوساین اگر اوده کلام پیو زسنارین نه خوشی اگر شیعه سنی اتحاد این دستاری نه شیعه تفرقات آسک نامل تونند و کنده شیعه سوسو نتفرقات این یاد و تا چیک چید نتا چیک چنه نتا چیک نه سخ بچه ده نتی خلیفه اول دویم سویم لگا منعی چارگوشین زده خوین پریاد بده چاچیک نه امیر المؤمنین افضل الصلاة والسلام شقفی کسلپو كسرة الكذب توجب الوقيعة من تخذ إنسان كمان شديقة تنزل بزبان فو وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى